ها استاد ڳجهارت چئي ٿي ذات جا آيا مون کي علم جو ڪيائون هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه ذات جا آيا مون کي علم جو ڪيائون. ذات جا آيا مون کي علم جو ڪيائون. ذات جا آيا مون کي علم جو ڪيائون ذات جا آيا مري آيا. بچ. گوري آيا. بچ. چنا آيا. بچ سائين. واه سائين واه چنا به نٿي چوي ذات جا ڀلا ائين ته نٿي چوي ته مشوري آيا ذات جا مشوري. اڃا بچ سائين. ڀلا مغيري نٿي چويس. بچ. ذات جا ذات جا ڀرٽ نٿي چويس. بچ. ذات جا ڪٻهه نٿي چويس. اڃا بچي. ذات جا سائين مينهن نٿي چويس. واه سائين واه بچي. ذات جا ذات جا سولنگي نٿي چويس. بچي سائين. واه سائين واه ذات جا خاصخيلي نٿي چويس. بچي سائين اڃا بچي. بروهي زرداري نٿي چويس. ڪانيا ڪراڙا نٿي چويس. واه سائين واه اڃا بچي. واه ڙي واه ذات جا آيا مون کي علم جو ڪيائون ذات جا آيا مير آيا سردار آ سائين آيا ذات جا سردار آيا جوڳي سامي آيا ذات جا سائين ڇا ٿي چوي ذات جا ذات جا نوهڙيا آيا نوهڙيا. بچي سائين اڃا بچي. اڃا بچي. بچي. واه سائين واه ذات جا آيا مون کي علم جو ڪيائون علم جو سيپارو نٿي چويس. بچ. سبق نٿي چويس علم جو سائين ڇا ٿي چوي ياد حافظ نٿي چويس سائين علم جو سائين ادب نٿي چويس اخلاق نٿي چويس ها اخلاق. واه سائين واه اڃا بچي. علم جو ڪيائون علم جو سائين ماستر نٿي چوي سائين آفيسر ڪيائون سائين سردار ڪيائون علم جو چڱو ڪيائون ها. بچ سائين اڃا بچي. واه سائين واه ذات جا آيا مون کي علم جو ڪيائون علم جو ڪيائون علم جو علم جو سائين پنو نٿي چوي پارو نٿي چوي علم جو علم جو اکر نٿي چوي سائين علم جو سيپارو به نٿي چوي علم جو علم جو پين قلم چاڪ نٿي چوي سائين علم جو. اتي رڳ هاڻ گذار ته ڀڳي ٿي علم جو چاڪ. علم جو چاڪ. علم جو ٿي چاڪ. ماشاءالله ماشاءالله سهڻا سائين توهان جي ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيوسون پر ڳجهارت کي سڌو ڪيو ذات جا آيا ذات ڇا آهي. ذات يا ٿئي ٻلال، علم جو ٿئي چاڪ، چي ٿي ٻلال آيا، مون کي چاڪ ڪيائون. واه سائين واه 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 ذات جا ٻلال. ٻلال. ٻلال، چي ٿي ٻلال آيا، مون کي چاڪ ڪيائون. ٻلال آيا، مون کي چاڪ ڪيائون. واه سائين واه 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 تمام روشن خان جي بست رين ڳجهارت جيئن پيارا دوستو هي ويڊيو توهان کي سٺي لڳي ته هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ۽ هن بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا ته جيئن منهنجي اچڻ واري ويڊيو ۽ روشن پاڪستاني سان گڏ توهان وٽ بر وقت پهچي سگهي پوء دوستو موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت.